کراچی دمک کارساز نزدیکی ٹریفک ویل مقدمہ درج کنک بتا پولیس ردا مقدمہ بیران بتگی عمران عارف برات گوشگی سرا بہادرآباد تھانہ درج کنک بتا زانک بی بی کراچی کارساز دمک اسٹیڈیم نزدیک تیز رفتار گاڑی زالبول ڈرائیور نتاشیا موٹر سائیکل سوار لپاشان راہ رو کی دومی گاڑی اچی ڈکواڑتا ویل اچی یک گاڑی سرجمی وڑا تباہ بتا پولیس ویل ذمہ وار زالبول ڈرائیور نتاشا دستگیر کتا پولیس ردا گاڑی زالبول ڈرائیور ہم ٹپیے او آئیے جنا اسپتالا سٹی سکین کنک بہگے پولیس ردا ویل ذمہ وار زالبول ڈرائیورا موٹر سائیکل لپاشگی ترسا فرار بہگے کوششتا تیز رفتاریاں گو اے دگا کارانگو ڈکوارتا ویل آسرا موٹر سائیکل سوار پیتو چوک 26 سال آمنہ اور 60 سال عمران بیران بتگاں جبکہ 5 مردم ٹپیاں ویل کنو کی زالبول گاڑی ہم چپی بتا پولیس اور رینجرز زالبول حراست ازرتا کارساز ٹریفک ویل ذمہ وار ملزمہ نتاشا کراچی سٹی کوٹا پیش کنک بتا اے نیامہ آمد گسا ملزمہ یک روچے ریمانڈ منظور کتا ایڈوکیٹ عامر منصوبہ ٹریفک حادثہ ذمہ وار ملزم نتاشا نفسیاتی مریض قرار داتا پولیس ای درگتہ گوشگی کہ زالبول خلاف میڈیکل رپورٹ ردا قانونی کاروائی کنک بھی وش نیوز کراچی سندھ